آزمانک، گاریں کشک۔ گوات گوں ترندی ءَ کشگ ءَ ات۔ دنیا گوشئے دنزاں گپتگ ات۔ کس ظاہر نہ ات۔ من ایوک ءُ تہنا پہ وتی منزل ءِ شوہازگ ءَ چو گنوک ءَ ویل اتاں۔ کدی چو زہگے ءَ وتی میتگ ءِ دیوالاں ڈیک وران ءُ کپان ءُ کدی جنگل ءُ گیابان ءَ چو شے ءَ پہ وتی ہانی ءَ۔ من نہ زانت کہ من وتی سپر ءِ کجام حد ءُ سیمسراں سر بوتگاں۔ بس ہمینچو زانتگ ات کہ اوشتگی نہ انت، دیم ءَ روگی انت۔ پاداں ہمبراہی یل کتگ ات۔ چم سیاہی آرگ ءَ اتاں۔ دل ہر گام ءِ سرا گوں ترندی ءَ درکگ ءَ ات۔ بلے پدا نہ زاناں چونیں اسرارے یا وہمے منی سرا ات کہ منا دم پسا گوشان ات، انگہ کج انت؟ ترا دنیا چارگی انت، وتی منزل شوہازگی انت۔ تو کہ اے پند ءَ دم برتگ ئے، تو دیما سپر کت نہ کن ئے۔ ہچ مجیڑ، روان کن۔ کدی کدی من انچو سما کپتگ ات کہ من گار آں، من کس پہ وتا نہ دیست۔ بس لہتے کوہنیں گاریں کشک اتاں۔